Hümmen gül perestem, beba adam estem, imşem fetada, cami izidestem, çok çok اجلای مویت دیدم ز شوخی مهتاب رویت دیشب به خدا خمار بودم سرگرم دو چشم یار بودم دیشب تو به من دو بوسه دادی رقصیدی و در برم فتادی یعنی بچی؟ پرتو چای پرتو خان صاحب کاکا قدوس هم نام خدا واتر پام پارست تو کش میکنه که یارب ای ساز بچه رحمان گوش کن خرد و کلان یا سخی شیر مردان جوان نارا نشرمان تنگ نگ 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 تنگ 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 آمد مزرشینه از آن مداق شینه با دستک بلتون جان تنبور چو خوب میشینه تنگ نگ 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 تنگ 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 دادیش خبریدی کونکا ویشا کریدی دادیمی جان سرا دی بلتون سندریدی تنگ نگ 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 تنگ Ha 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 ha